واجهیم را تو بانو کین گوهارم مرچی ای ویڈیو یا ما شی مرید دو آنی ای قصہ بیان کنی اگر شمارا ای ویڈیو پسند بھی گوڑا ای چینل سبسکرائب بکنے ویڈیو شیئر بکنے شی مرید دو آنی بلوچستری دو مزنی نامنت آہانی دوستی و محبت ای قصہ بلوچستان ہر لوگ واقفند شی مرید پتے نام مبارکہ و آنی پتے نام میر دین نارا آنی مرید ناکوزت کو کسانی دشتارا آنی و تی پاک دامونی و پادری بارہا زانک بود قصہ ای وڈائند کے یک روچی میر چاکر گوتی لختی مردمہ شکارا چا واپس پیدا کتا تو آ تو نا گپتا آ اما بازارا جلتا کہ آودا آنی نشتگت چاکر دینار یعنی آنیے پتے لوگا شو تو آپی لوٹت لوگا آنیا ابے دگے کس نیستت آنیا یا گلاس یا آپ مان کو تو آپ تو کا کمم اچھے پیشی مان کو تھا. میر چاکرا آپ اپ کو تو وارتا تاکہ مچے پیش آئیے دفاع مروان میر چاکرا آنیے آپ تو کا پیشے مکنک سمجھا نیات وہ سوچگا لگ گئے بڑا رندا چاکرا معلوم بت کہ آنیا آپ تو کا مچی تاک امی واسطہ مان کو تھا تاکہ من آپاں جلدی مورا او آپ منا مگیرا میر چاکر آنیے عقل مندیا چباز متاثر بود نو میر چاکرا لوٹت کے آ آنیے گوما سور بکن میر چاکرا سازین و دگلاتین جنین امبرائیا و تکاسد کت آو آنیے پتے کر را راد آتا بڑا سازین آ معلوم بود کے آنیا دشتاری استین آ شیمورید دین آئیے و آنیے ابر سندی کسانیا بود تک نو سازین آنیے سرا زور داد کے تو شیمورید دا یلا بدے او میر چاکر گوما نکاح بکن آنیا آئیے گپ نظر تو سازی نے اتی لوگا چی کشت گڑا امی ٹیم آ سازی نانی گما وعدہ کن کہ منا وعدہ ہی تو یکرو چی چاکر بانو دے سازین او میر چاکر باز ہونا رو اللہ کنگا لگ گیتا تاکہ آنی میر چاکر بی بیت میر چاکر یکرو چی اتی محپلا مزنی شاعر و ادیب لوٹ آئیتا دیوانا شعر و شاعری بود شاعری پد میر چاکر گوشت کہ شما درست مرچی یک یک کولی بکنیت وتی کولے پابند بیویت گڑا ار مزنی سردار و مستران کول کوت یک کے استا نامی میر جاڑوا آئی آمی کول کوت کہ اگر کسی منی ریشان دست بھی جان من آئی کشن چاہے آمنی چوک بھی بی او دیگه اکی استا میر اے بتان آئی آمی کول کوت کہ اگر کسی اے اشتر منی اشترانی رمگا اور بود گڑا من آئی اشترا واپس نکنا شیمورید باری گت گڑا شیمورید آمی وعدہ کت کہ ارکس پس شمبیے روچا منا چا ارچی لوٹیت من آئیا دیا چاہے آ ارچ وڑی قیمتی چیزی بھی بیت میر چاکرا شیمورید چا پیسر میر جاڑو چکا سیت اور میر جاڑوے چوکے پرمات کے میر جاڑوے رشیاں بگیر میر جاڑوے چوکا کے وادی میر جاڑوے رش گیپتا تو میر جاڑوا وتی دیم چکر رہے تو ہمیں سوچتی کہ کس نچار گائیں بھلے میر چاکرا آئیے چوک پدا پرمات کے وتی پتے رشیاں بگیر وادے جاڑوے چوکا پدا جاڑوے رش گیپتا سجے محفل کاموش بوت اور چارگا لگ گیت کے بارے جاڑو وتی کولے سرا اوشتی تیا اننا جاڑو باز جذبات آت کو وتی زہم وتی چوکے گردنا جتو گردنی جدا کوت چاکرا دس کے مردم وتی کولانی سرا اشتات گا اور نو باری گڑا شیمرید دے گی گڑا نو چاکرا پشمبی پجر نماز رند لاتی شاعر و ادیب دیپ شیمری دا را داتا او گشتی کے شیمری دا وش بکنے او آئیے بدلا آنیا بلوٹے گڑا ای شاعران چا شیمری باز وش بود او جستی کو تاں کے بلوٹے مرچی شما ارچی لوٹے شمار رسید شیمری دا سمجھت کے چاکر آئیے زحمہ لوٹیت پلے وادی آنیے نام عشقت گڑا آت ہا چا پروشت او گرانی دلی آئیے آنی بخشات شیمرید امی گوشت کہ آگا من وتی کولے سرا ماوشتا دا دنیا آستی مردم منا شگان جنا شیمرید ابر سندی الاس بوگا بعد آنیے سور گو میر چاکرا بوت گڑا ایشیا چا بعد شیمرید روچ و شاپ اللہ تعالی عبادتا لگ گیت شیمرید سی وی یعنی سیبیا نش نکوت و لاتی ملنگ و پکیرانی امرائیا شوت سعودی عربا پا اجا
شے مرید باز دیر آنچا سعودی عربا نشت و بلائی ملا و ملنگی بود باز دیر آن بعد شے مرید گلاتی پکیرانی امرائی واپسی بیاد شے مرید گو در تگتا و مو دیما کوپگا لو جانتا چمی وستا شے مرید کسا پجا نیاورت رند قبیلہ لہتی مردمان شک بود کے ای پکیر شے مرید دی بلے ای گپے پکا کنگے واسطہ شان یک مردمی را دات آنیے گر رہا تاکہ آج شے مرید دے پجا رہے نشانیہ بدند گوڑا آنیہ گوشت کے شے مرید دے بروان پشتا یک نشانی استیں وحدی رندان چارت گوڑا آن نشان استت گوڑا آن زانت کے ای شے مرید دی چاکرا امی مارت کے آنیے دل آئیے اچبر نبیت چمی واسطہ چاکرا آنیے سن داتا گوشتی کہ شے مرید باز شر مردمی تو برو شے مرید سان بکن آنیا شے مرید دے گوما سور لوٹت بلے شے مرید دا گوشت کے منی دل دگنی مگی آئیت آنیا وجہ چا شے مرید اللہ تعالی نزدی بود شے مرید دا آنی یلاد دا تو آنیا پتے اشتری زورت دیں پا وط شد او کس نزاند کے شے مرید کجا شد شے مرید بلوچانی کے سو تاریخا انگا زندگین دان دنیا آستیں بلوچ شے مرید دا چا بیحال نبانت اگر شمارہ ای ویڈیو پسند بود گوڑا ای چینل سبسکرائب بکنے ویڈیو دیما شیئر بکنے شمع باز منت وارم.